السلام علیکم۔ رفیق بلوچ گوشی، ما جب وتی کریئر شروع کتا یوٹیوب ءِ توکا، مارا باز مشکلات ءِ سامنا کنگ پڑتا، چیا کہ ما ٹیم نہ بنتگی بیتگیں، ما درسے وتی وتی کارا بیتگیں۔ شپ ءِ ٹیم بیتگیں، ما یک بیٹکی ءَ جمع بیتگیں، پدا ما ہمودا پلاننگ کتگیں، پلاننگ ءِ تحت اسکرپٹ بنینتگیں، اسکرپٹ ءِ مطابق پدا کار کتگیں، پدا شپ پہ شپ مئے میٹنگ بیتا، ہمے میٹنگ ءِ تکا ما کار کتگیں۔ شروعات ءَ مئے 50، 60 سبسکرائبر بیتگاں، انی تو 50,000 سبسکرائبر ما رستگیں۔ اے مئے براتانی باز بلاہیں محنتے، ما اشی تو باز ٹکتے، ہمت کتے، پشت ما نہ داتے، ہمے وجہ چہ مرچی ما کامیابیں۔ باز باز شمئے منتواراں، بلوچ قومانی ما باز باز منتواراں۔ اگر شمارا واقعی کہ اے محنت اور اے ویڈیو باز شر لگے، شر ضرور سبسکرائب بکنے، ضرور سبسکرائب بکنے۔ Thank you.